هاڻي قابو ڪجئين. ها اتي ها اهو مٿان جيڪو آهي نه سنهڙو ها ان کي به هڻ ڌڪ. ڇو جو اندر آهي نه اندر ڇانء نه مرندي مٿان بيٺل هجن. ڪهڙو وڏو؟ ان قد بت جا جيڪي اهي ڏٺئي ني. ها اجايا وڏا به نه هجن اهي ننڍا جيڪي وچور جلدي ٿي ويندا. ڪهڙو؟ هي جيڪو هيئن پئي وڃي لام هيء هيء. ڪهڙي؟ هي وچ ۾ آهي نه. ها ها هي نه اها اها به زبردست آهي. ها اها اها. ها اها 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 اصل اهي ايڏيون وڏيون نه آهن. هي ڪتا شڪار ڪندا آهن ته ائين آهن. ڪاهي شڪاري آهن شڪاري ڪتا آهي. هي ڪماند ڇو سڙي ويو آهي پاڻي ڪونهي ڇا؟ توهان پڙهندا آهيو؟ هتي اسڪول آهي؟ ڪهڙي ڪلاس ۾ پڙهندا آهيو؟ تون پٽ هي ننڍڙو؟ ٻئي ۾ ٿو پڙهي. اڇا هو هاء اسڪول ڪونهي ڇا هتي آس پاس ۾ شادي پلي ۾ هوندو نه؟ هاء اسڪول شادي پلي ۾ اسان هتي پڙهندا. هتي پڙهو ٿا پوء ڇهين کان پوء اوڏانهن ويندا. صحيح صحيح ڏاڏي توهان جي کي سلام ڏجو آئون اتي هن سان اڳي ڪچهري ڪري ڏاڏي جو نالو ڇا هوس؟ يار اها اها وڏ مٿي. ها ها او اها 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 سڌي آهي نه. تنهنجي لاء ڪهاڙي ٻي گهرائي آهي. نه نه ڪهاڙي صحيح آهي. اچي ٿي وڃي ته هڪڙو ڌڪ ڪري. ها ها خيال سان پنهنجو پاڻ کي بچائڻو به آهي پٽ. تنهنجي مهرباني تون به اسان جي مدد پيو ڪرين ۽ ٻيو وري توکي تڪليف ٿئي ته پوء اهو. ها ها ٻيو ڇوڪرن کان وٺجي ڪونه اسان کان به ڪونه وٺجي ها. بڙ هڻڻا آهن. هينئر ئي ڪاٺ هڻي ڇڏي، مينهن ٿو وسي، مينهن ۾ ڌرتي ڀڄندي آهي، جيڪا شيء چوندا آهن هڻ اها ٿي ٿي وڃي. پوء بس ڌڪ ئي آهي هڪڙو ڪهاڙي ڀلي ٻيو همراهه جو هٿ چيٽوڙ ڪم ئي اهو ٿو ڪري. ها اهي ننڍڙيون. ها ادا ڪو خيال ڪر ڪڪڙ ڪڪڙ پاڻ بچا پنهنجو پاڻ ڪندو ها ڪڪڙ کي خبر ها ها اها اهڙا ئي ٿيندا اتان ئي ٿيندو هرمور پن ئي نه مرندو جيڪڏهن جلدي مينهن ٿو وسي نه ۽ پاڻ ان کي جيڪو هيٺ ڀاڻ ٻاڻ ڏي اهڙو جو اهڙو ٿي ويندو جهڙو ڏسو ٿا نه او هيستاڻي هڻنداسين جن کي. ها ها 2 فوٽ جيڪو آهي. ها ها ادا ڪم ڪڍي ويو هليو هي. ها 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 اڄ شهيد اڄ شهيد ڪيو هئي پر مون کي خبر ئي ڪانه هئي. آئون پوء تنهنجي فلم ٺاهيان تون پيو منهنجي مٿان وڻ اڇلي هڻي. بابا آهين ڪير تون پاڻ؟ ڪو پراڻو پنهنجو ڪو دشمني رهيل ته ڪانه هئي وڏن جي پنهنجي مهرباني ٿي نه وري اينداسين ٻئي واري ڪو اڄ ٿوري ڪو آخري آهي ڪو دادا نه نه سانگرايون ڇو اهي ئي پن ٿيندا خدا ڪندو هي جيڪڏهن مينهن ٿو جلدي پئي.